يارم تاب اولاد علي، مذهب حنفي دارم ملت حضرت خليل، زير سايه غوث اعظم خاڪ پائي هر ولي. پر مصطفيٰ مختار جو پيارو شهيد ڪربلا، حيدر ڪرار جو پيارو شهيد ڪربلا، حق سندو هوڪو ڏنو ميدان ڪربلا ۾ جنهن سيده فاطمة الزهرا جو دل وارو شهيد ڪربلا. ڇا ڪري سائين مفتي محمد ادريس جي زبان ان جي ثنا ٿيو شهادت ساڻ سوڀا رو شهيد ڪربلا اس نواسي پر محمد مصطفيٰ ڪو ناز هي اس ڪي همت پر علي شير خدا ڪو ناز هي سجدي تو سب ني ڪيي اس ڪا نيا انداز هي اس ني وو سجدا ڪيا جس پر خدا ڪو ناز هي. اي بلبلان غنچه گلزار احمدي صلو علي محمد و آل محمدي صلي الله عليڪ يا رسول الله. وسلم عليک يا حبيب الله صلي الله عليک يا رسول الله وسلم عليک يا حبيب الله. نهايت واجب الاحترام علماء ڪرام حافظ سڳورا. اهل سنت والجماعت سان تعلق رکڻ وارا منهنجا مهربان بزرگو دوستو خصوصاً پير طريقت رهبر شريعت واقف رموز معرفت ولي ابن ولي ڪثير ڪتابن جي مصنف قرآن پاڪ جي ترجمي ڪندڙ حضرت قبله صاحبزاده سائين محمد ڪرم الله الاهي مدني قادري نقشبندي المعروف دلبر سائين جي محبت واري گفتار کي ٻڌڻ جي لا سڪ سان محبت سان اچڻ وارا محبت وارا منهنجا ڀائرو السلام عليڪم ورحمة الله وبرڪاته. الله سائين جي فضل ۽ ڪرم سان سهڻي نبي جي نگاهه عنايت سان هيء محفل ڪئي سالن کان هتي ٿيندي آ. منهنجي خيال ۾ ته 2013 يا 14 ۾ مفتي ابن مفتي قبلا سائين عبيدالله ڏاهري ادريسي نقشبندي دامت برڪاتهم العاليه هتي تشريف فرما ٿيا ها. ان ٽائيم ۾ گنهگار جي به حاضري ٿي هئي. ائين نه ڀا. وري يڪو زيارت توهان پيارن جي ڪانه ٿي آ. اڄ خليفي علي شير وسڻ صاحب چيو ته مرشد ڪريم اچن ٿا. اوهان به ان بابرڪت محفل ۾ شريڪ ٿي سائين جي دعائن ۽ محبت وارن نگاهن مان مستفيض ٿيو. مون اوهان جي سامهون قرآن پاڪ جي هڪ مشهور معروف آيت سڳوري پڙهي آ. جنهن آيت تي اوهان الحمدلله سمجهدار آهيو. علمائن سڳورن جي تقريرن کي ٻڌڻ وارا آهيو. اوهان ڪئي ڀيرا ان آيت تي تقرير ٻڌي هوندي، پر ڪربلا ساڳي آ ته موضوع به ساڳو هوندو. اسان جي مرشدن ڪريمن، استادن ڪريمن، حضرت قبلا سائين مفتي محمد ادريس ڏاهري دامت برڪاتهم العاليه کي ڪن سيدن چيو سڪرنڊ ۾ سائين ڪلهه پروڪي تقرير ساڳي ڪئي. سائين فرمايو ته پوء شاهه صاحب کوڙيو ڪربلا ٺاهيو ته مان ڳايان. وڏي آواز سان چئو. جيڪا پياري آيت مون اوهان جي سامهون پڙهي، ان جو ترجمو، شان نزول متعلق هڪ ٻه ڳالهه عرض ڪبي. سائين وارن جو جيئن حڪم آهي، ان شاء الله تعاليٰ اسان جا سائين تشريف فرما ٿيندا ۽ اميد آهي، يقين ڪامل آهي ته الله جي ولي جي جنهن مهل اسان جي مٿان نظر پوندي نه ته نظر جو وڏو ڪمال آ. هيڏانهن نو سال، ست سال ماڻهو درس نظامي پڙهي پر مان ٿو چوان ته جيڪڏهن وقت جو ڪامل ولي هيئن نگاهه کڻي نهارئي نه ته اها نگاهه ان تنهنجي مدرسي وارن ستن سالن کان نون سالن کان گوڏا ٻيڻا ڪري عالمن جي اڳيان ويهڻ کان وڌيڪ ڪمال واري. ائين نه ڀاء. پر مان ٿو چوان مچي مڙس ٿيو ڪو به دوست چپ نه ڪري، وات مبارڪ کي کولي، ڏندن مبارڪن کي چوري، زبان مبارڪ کي هلائي، دلبر نبيء تي کلي وڏي آواز سان درود پڙهو ته مان آيت جو ترجمو ۽ شان نزول عرض ڪيان. وڏي آواز سان کلي پڙهو، صلّي اللّٰه عليڪ يا رسول الله. اها آيت ڇو لٿي؟ تفسير خازن جو حوالو آ ته بدر جي 14 شهيدن جي حق ۾ لٿي، پر اڪثر علماء سڳورا اهو شان نزول لکن ٿا، جيڪو تفسير شاهه مردان، تفسير ڪوثر شاهه مردان به لکيو آ، ڪنز الايمان واري به لکيو آ، احسن البيان واري به لکيو آ، روح المعانيء واري به لکيو آ ته حضرت عبدالله بن عباس جنهن کي حبر الامت ڪري چوندا آهن، قرآن پاڪ جي تفسير جو شان نزول جو ايڏو دلبر اصحابيء جو دلبر نبيء جو اصحابي ماهر آ جو پڇنس ٿا قبلا قرآن ڪريم ايڏو وڏو اونهو آ ڇا ڪا اهڙي ڳالهه آهي جيڪا قرآن ڪريم ۾ نه هجي؟ حضرت عبدالله بن عباس فرمايو ته جيڪڏهن ڪنهن جي اٺ جو ڏاوڻ جهنگ ۾ گم ٿي وڃي ته اهو به مان قرآن مان ڳولي ٻڌائيندومانس. ان سهڻي کان روايت آ ته جڏهن احد جا شهيد شهيد ٿي جنت ۾ پڳا، جنت ۾ پهتا، الله تعالي انهن تي عنايت ڪئي، الله تعالي انهن تي فضل ڪيو، الله تعالي انهن کي ساون پکين جي قالبن ۾ مهربانين سان نوازيو، انهن جا روح الله تعالي بااختيار بڻايا، جٿي وڻين اتي رهن، علامه تفسير مظهريء وارو.